السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں۔ بلے نوارا بندات کنیں ساری، اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتیں گڑا مئے چینل المی ء سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم بجنیں۔ بیا بندات کنیں وتی مرچیگیں نوار ٹائٹل ء۔ مئے مرچیگیں نوار ٹائٹلیں استاد مسلم حمل کہ آئیا وتی ویلیم نمبر یعنی کہ البم نمبر 22 شنگ و تالان کتگ ء بی ایم سی پروڈکشن ء و آئی ء نام ء مسکیں سمین و آ ندر ء ندر پہ شاعر بلوچستان واجہ مبارک قاضی ء نام ء۔ نوں ما شمارا سرپدی دیں کہ استاد ء سوت کجام اتاں و شاعر کجام بیتگ۔ استاد ء سوتیں دم پہ دم ء دمالو، شاعر بوتا گیدی، شاعر بوتا شیخ مرید۔ و دگہ یک سوتے شررنگ نئے انچو، شاعر بوتا عبداللہ راہی۔ و دگہ یک سوتے من ستکگاں سر، شاعر بوتا نورجان لال۔ دگہ یک سوتے بیا بیا ہو کماری، شاعر بوتا عطا شاد۔ و دگہ یک سوتے یل مکن چو منا، شاعر بوتا غفور محتاج۔ دگہ یک سوتے تئی دروشم ء سنگار، شاعر بوتا زبیر مختار۔ و دگہ یک سوتے وفا ء نام ء سرا، شاعر بوتا چندن ساچ۔ و دگہ یک سوتے تئی شوہاز ء من، شاعر بوتا مبارک قاضی۔ و دگہ یک سوتے گوں کبلیں پروانہ، شاعر بوتا حاصل ولی۔ و دگہ یک سوتے نئے کلوہے نئے، شاعر بوتا ظفر علی ظفر۔ و دگہ یک سوتے اے مرچی گوں فاندات، شاعر بوتا منیر روشن۔ و دگہ یک سوتے ڈیھ ء، شاعر بوتا منظور بسمل۔ و دگہ یک سوتے شانک مدے چماں، شاعر بوتا عارف عزیز۔ دگہ یک سوتے اے جنے منی دلے، شاعر بوتا صالح محمد صالح۔ و ایشی ء ریکارڈنگ کتا وتی سوت پنجن اسٹوڈیو، میوزک زیڈ اے شانی، میوزک زیڈ اے شانی بوتا و ردم استاد آصف، سروز باقی، بانسری ساجد، وائلن استاد سعید احمد سارنگی و استاد اختر بینجو، آئی ء بینجو استاد اختر ء کتا۔ گلیں چاروک گوشداروکاں، ما شمارا مرچی سرپدی دا استاد مسلم حمل ء ویلیم نمبر 22 ء سرا کہ آ بی ایم سی پروڈکشن ء شنگ و تالان کتگ و آئی ء نام ء مسکیں سمین۔ اگاں شمارا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ء المی ء سبسکرائب بکنی۔ سلامت باتیں۔